السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، بھائیو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں آپ دا بھائی محمد شاہد اور آپ ساݙا چینل ݙیہدے پئے ہو، شاہد ولاگ 622۔ دوستو، آپ حضرات کوں اڄ چکی ݙکھیندوں جیڑھی جو سولر دے اتے چلدی پئی ہے۔ اے شخص، اے بندہ چوک جیڑھا ہے تقریباً ڈڈے آلا سݙیندے، تحصیل جتوئی، ضلع مظفر گڑھ، نزد ٻیٹ میر ہزار۔ اتھاں کیرے بندہ چکی لئی پئے، تقریباً 32 پلیٹاں ہن، پنج چکیاں ہن۔ اے ایندا سسٹم ہے بجلی آلا۔ اے بٹن وی ہن تے 32 پلیٹاں ہن، جیندے وچ پنج چکیاں ہن۔ ٹھیک ہے نا؟ اے جیڑھی چکی ݙیہدے پئے ہو، چاول صاف کریندی ہے۔ اے چکی چاول پالش کریندی ہے۔ تلے موٹراں ہن، ٻئی او چکی ہے نال۔ اے جیڑھی چکی ہے، چاول چھڑیندی ہے۔ اے چکی ݙیہدے پئے ہو، اے اٹے آلی چکی ہے۔ تے داݨا وی بݨدا پئے، وچ مکھݨا ہے۔ مکھݨا کیوں لڳایا ڳئے؟ مکھݨا جیڑھا ہے، داݨے دے وچ کوئی لوہا ہوندے، مکھݨا چھک گھندے اپݨے وچ۔ نقصان جیڑھا ہے، اندروں جالی دا نہیں تھیندا ولا۔ اے موٹراں ہن، بندہ اے اٹا جیڑھا ہے بݨیندا پئے۔ تے ہݨ تے تقریباً سولر جیڑھا ہے سستا تھی کے ݙسیندے، ایویں پن تقریباً 22,000، 20,000 یا 30,000 تک جیڑھی ہے پلیٹ سولر آلی ہݨ ملدی پئی ہے ایں ٹائم تک تقریباً۔ اے بندہ داݨے چاتی آندے، سٹیندا پئے چکی دے وچ۔ تے بہترین نظام ہے دوستو، میں آپ کوں صلاح ایہو ݙیساں جو سولر آلا جیڑھا نظام ہے بہترین ہے۔ تساں جتنا تھی سڳے کوڑی گھٹی برداشت کر تے سولر جیڑھا ہے گھنو، سولر دے اتے اپݨا نظام، گھر دا یکا سرکل نظام چلاؤ۔ اے سامݨے آلی جیڑھی چکی ہے، جیڑھی چکی دے نال اے بندے کھڑن، اے جیڑھی چکی ہے، اے پوڑے آلی چکی وی سݙیندن۔ تے اتھاں کر وی اٹا ہی بݨدے، ٻیا مسالہ وی بݨدے۔ اے چھوٹی چکی جیڑھے بندے نال کھڑی ہے۔ تے 32 پلیٹاں ہن، جیندے وچ پنج چکیاں ہن۔ ولا ایندے نال نال اے نظام جیڑھا چلائی پن، اے ݙو پوائنٹ we ہن، تیل آلے پوائنٹ۔ اے جیڑھی چکی ݙیہدے پئے ہو، اے چکی چاول پالش کریندی ہے، اے وی چکی جیڑھی ہے چاول چھڑیندی ہے، ثابت چاول الڳ کریندی ہے، ٹوٹا جیڑھا ہے الڳ کریندی ہے۔ تے میں مزید ایں بندے نال دعا سلام کیتم، ولا ایں بندے آکھیے اگر تساں اے چکیاں جیڑھے ہن، اگر آپ کوں ضرورت ہن، تساں ساکوں ݙسیسو۔ اے فون نمبر we لکھیا کھڑے چکی دے پوسٹ دے اتے، ایں کارڈ دے اتے فون نمبر انہیں دا لکھیا کھڑے۔ اے جیڑھا بندہ ہے، اے اوکاڑہ دے اندر رہندے۔ ٹھیک ہے نا؟ ہݨ اے چکی تساں جیڑھی ݙیہدے پئے ہو، اے ہے، ایندے وچ مسالہ وی بݨدے، ایکوں پوڑیاں آلی چکی وی سݙیندن۔ تے باقی اٹا وی اتھاں کر بݨدے۔ تہاکوں ݙسیندا پیاں، ݙو پوائنٹ ہن تیل آلے، تے پکھے وی ہن، بلب وی ہن، ݙو بیٹریاں وی ہن۔ اے جیڑھا نظام رات کوں، اگر ݙینہہ کوں بند، اے ݙینہہ کوں تے سولر تے چلدے، تے رات کوں جیڑھا ہے او بیٹری تے چلیندن۔ بیٹریاں جیڑھے ہن او ݙو ہن، تے کنیکشن بہترین اے بݨوائی کھڑن۔ ݙسیندے ایویں پئے ہن جو ݙو بیٹریاں نال کنویٹر ہے، پلیٹاں وی ہن۔ اساں اوں کنویٹر دے ذریعے بیٹریاں چارج کرویندوں، جیڑھے ویلے بیٹری فل تھی ونڄے، چارج تھی ونڄے، ولا اساں اتھائیں رہݨ ݙیندوں۔ ایں نہ جو اساں کنیکشن موٹر اے بیٹری کنوں الڳ کر رکھدوں، نہیں، بلکہ اتھائیں کر کنیکشن جڑیا کھڑا رہندے۔ تے جیڑھے ویلے بیٹری فل تھی ونڄن، پلیٹیں دا جیڑھا کرنٹ ہے، او بیٹری کنے الڳ پوائنٹ یا پکھے دے اندر آندے پیا۔ بہترین نظام ہے۔ ایں بندے آکھیے جو اگر تہاکوں ضرورت ہوون، تساں ساݙے نال دعا سلام کریسو، انشاءاللہ اوکاڑہ دے وچوں بہترین اور صحیح ریٹ دے نال اے چیزاں جیڑھے ہن مل ویسن آپ کوں۔ پنج چکیاں ہن سولر دے نال، جوان دھڳی کھڑے کم کوں، بہترین اپݨا نظام چلائی کھڑے، بجلی دی ایں بندے کوں ضرورت کائنی۔ اے داݨے بݨدا پئن، اٹا اے بݨیندا پئے۔ پنج، مثال دے طور تے پنج جو اے چکیاں ہن، موٹراں وی نال پنج ہن، ہک ہک چکی دی ہک ہک موٹر ہے۔ بہترین نظام ہے ایں بندے دا۔ تے اگر آپ حضرات کوں ضرورت ہوون، انشاءاللہ، انشاءاللہ ساکوں کمنٹ دے اندر اپݨا سوال ݙیسو، اساں انشاءاللہ اوں بندے دا جواب، اوں بندے دا اتا پتہ سب کجھ آپ کوں ݙسیسوں۔ تے ضرور اے ویڈیو جیڑھی ہے پوری وی ݙیکھسو۔ تے بہترین نظام جیڑھا اے بندہ چلائی کھڑے سولر دے نال، بجلی ایندے کنے ہے کائنا۔ انشاءاللہ ساݙی وی ایہا نیت ہے جو اساں وی نظام ایہو سیٹ کرویندوں۔ بجلی والا جیڑھا رولا ہے، اے ساݙے کنے برداشت نہیں تھیندا۔ ہک جگہ دے اتے میں پہلے ویڈیو بݨائی ہے، او اے ݙیکھو چاولیں the position, ثابت چاول اور صاف چاول پالش کریندی ہے چکی، ثابت الگ کریندی ہے، ٹوٹا الگ کریندی ہے۔ تے مزید ایݙو کر کٹو دے وچوں کڈھ تے اے ݙیکھو چاول جیڑھے ہن، ثابت چاول الگ اور ٹوٹا الگ، چاول الگ۔